أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الإنسان ما غرك بربك الكريم جي صلوات دیر سارے بیٹھے ہو صلوات پڑھن نال رزق وچ برکت پوندی ہے اونچی آواز نال صلوات پڑھو او آیا او مسخرو سخر لی بحق دم الحسین علیہ السلام اچھی صلوات کرما لے ہو ڈھیر سارے بیٹھے ہو صلوات سارے بلند آواز نال پڑھو اللہ تو رٹورایا قبول فرماوے عزت بی بی دا صدقہ اللہ انہاں ذریعہ دا سلام نصیب فرماوے جنہ ذریعہ دا احترام نبی کرے دے دلی دعائے مالک بانی مجلس دے جو شرعی نیک حاجات مالک پورے فرماوے اللہ بہت بڑی دعا پہ مگدا مالک انہاں جڑے بچے بے روزگار ہیں انہاں نو ایسے سونے روزگار عطا کرے جو کسے کمینے دے محتاج نہ ہو اس علاقے نو مالک آباد دشاد رکھے وہ جائیں وسین جتے بطول دے پتر دا ذکر ہوں دے چونکہ مخصوص ایامن بی بی دے حوالے نا تو میرا دل آدھا ہے میں جڑی دیر گلن کرنی ہے میں تو ان بی بی دا قصیدہ سنا کو موڈ بندہ ہے قصیدے آلا تھوڑا چیرے دی رونک تھوڑا بحال کرو چنا تو میں تو ان بی بی دا تذکرہ سنا صلوات اچھی آواز نال پڑھو اے خدا دی کل خدائی وچ وکھرا شان زہرا دا اے خدا دی کل خدائی وچ وکھرا شان زہرا دا خدا دی کل خدائی وچ وکھرا شان زہرا دا خدا دی کل خدائی وچ وکھرا شان زہرا دا خدا دی کل خدائی وچ وکھرا شان زہرا دا خدا دی کل خدائی وچ وکھرا شان زہرا دا خدا دی کل خدائی وچ سردی بے شک ہے لیکن تذکرہ بی بی پاک دا خدا دی کل خدائی وچ وکھرا شان زہرا دا خدا دی کل خدائی وچ وکھرا شان زہرا دا خدا دی کل خدائی وچ وکھرا شان زہرا دا نبیاں تو بلند دس دے نبیاں بلند دس دے سکو ایمان زہرا دا سبحان اللہ بھائی یا علی علیہ الصلوۃ والسلام اللہ زندگی دراز کرے ٹھڈے لیکن اتنی نہیں جتنی باوی گھگ والے منائی بیٹھے انتظام پورے کم از کم لالا او بندہ تا بولے جیڑا بندہ علی ان ولی اللہ پڑھدا ہے ذکر تا سارا سونا ہے لیکن جڑا اس بی بی دا تذکرہ پیا ہوندا ہوے یا اے دے حق دی گل پئی ہوندی ہوے کائنات وچ جویں علی ولی اللہ پڑھن والےاں بی بی دے حق دا دفاع کیتا ہے کہیں نہیں کیتا
ਇਵੇਂ ਗੱਲ ਨਾ ਬਾਬਾ ਤੇ ਮੇਰਾ ਦਿਲ ਆ ਵੇਖੋ ਨਾ ਮੈਂ ਤਜ਼ਕਰਾ ਬੀਬੀ ਪਾਕ ਦਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ ਹਰ ਚਿਹਰੇ ਤੇ ਰੌਣਕ ਆ ਗਈ ਹੈ ਚਿਹਰੇ ਖਿਲ ਗਏ ਹਾਂ ਠਰੇ ਤਾਂ ਚਿਹਰਾ ਖਿਲਦਾ ਇੰਨੀ ਗੱਲ ਨਾ ਭਾਈ ਤੁਹਾਡਾ ਹੀ ਹਾਂ ਠਰ ਗਈ ਹੈ ਮੇਰਾ ਹੀ ਹਾਂ ਠਰ ਗਈ ਹੈ ਹਾਂ ਠਰੇ ਕਿਉਂ ਨਾ ਆਓ ਤੁਹਾਨੂੰ ਬੀਬੀ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦਾ ਸ਼ੇਰ ਸੁਣਾਵਾ ਜੰਦੀ ਤਾਜ਼ੇ ਮੈਂ ਉੱਠ ਉੱਠ ਕੇ ਮੁਹੰਮਦ ਆਪ ਕਰਦਾ ਹੈ ਜੰਦੇ ਤਾਜ਼ੇ ਮੈਂ ਅੱਡ ਅੱਡ ਕੇ ਮੁਹੰਮਦ ਆਪ ਕਰਦਾ ਹੈ ਜੰਦੀ ਚਾਦਰ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਖੁਦਾ ਦਾ ਪਾਕ ਭਰਦਾ ਹੈ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਤੇ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਜ਼ਹਰਾ ਦਾ ਹੱਥ ਉੱਚੇ ਕਰੋ ਹੈਦਰੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਬਾਈ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਬਾਈ ਮਾਹੌਲ ਬਣਾ ਦਿੱਤਾ ਤੁਸੀਂ ਤਕਰੀਬਨ ਇਹ ਜਨਨ ਦਾ ਮੈਂ ਜ਼ਵਾਰੀ ਤੋਂ ਵੱਲਿਆ ਨਾ ਇਹ 6ਵੀਂ ਮਜਲਿਸ ਜਿਹੜੀ ਮੈਂ ਪਿਆ ਪੜਦਾ ਔਰ ਇਹ ਤਕਰੀਬਨ ਇਹ ਦੋ ਦਿਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਇਹ 6ਵੀਂ ਮਜਲਿਸ ਮੈਂ ਮਿੰਬਰ ਤੇ ਖੜਾ ਮੈਨੂੰ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਮੈਂ ਜ਼ਵਾਰੀ ਕਰਕੇ ਆਇਆ ਸਾਈਆਂ ਦੀ ਜ਼ਰੀ ਦੀ ਕਸਮ ਮੈਨੂੰ ਇੱਜ਼ਤ ਤੇ ਬੀਬੀ ਦੀ ਕਸਮ ਮੈਂ ਕੋਈ ਲੁੱਕ ਕੇ ਨਹੀਂ ਪਿਆਦਾ ਬਲਕਿ ਮੈਂ ਸਪੀਕਰ ਚ ਪਿਆਦਾ ਇਹ ਗੱਲ ਹੱਕ ਦੀ ਮੈਂ ਜਿੱਤ ਕਰਦਾ ਮੁਨਾਫਿਕ ਸੁਣ ਕੇ ਮਰਦਾ ਹੈ ਦੁਸ਼ਮਣ ਲਾਨਤ ਜਿਹੜਾ ਸੁਭੋ ਸ਼ਾਮ ਕਰਦਾ ਹੈ ਦੁਸ਼ਮਣ ਲਾਨਤ ਜਿਹੜਾ ਸੁਭੋ ਸ਼ਾਮ ਕਰਦਾ ਹੈ ਬਰੋਜ਼ ਹਸ਼ਰ ਉਹ ਬੰਦਾ ਬਰੋਜ਼ ਹਸ਼ਰ ਉਹ ਬੰਦਾ ਹੁਸੀ ਮਹਿਮਾਨ ਜ਼ਹਰਾ ਦਾ ਸ਼ੇਰ ਪੜਸੀ ਮੁਕਦਰ ਏ ਮਵਜ ਮਾਦਾ ਜ਼ਮਾਨੇ ਤੋ ਨਿਰਾਲਾ ਹੈ ਮੁਕਦਰ ਏ ਮਵਜ ਮਾਦਾ ਜ਼ਮਾਨੇ ਤੋ ਨਿਰਾਲਾ ਹੈ ਜਿਹੜੀ ਹਸਤੀ ਨ ਝੋਲੀ ਵਿੱਚ ਖੁਦਾ ਦਾ ਦੀਨ ਪਾਲਾ ਹੈ ਜਿਹੜੀ ਹਸਤੀ ਨ ਝੋਲੀ ਵਿੱਚ ਖੁਦਾ ਉਹ ਇੱਜ਼ਤਾਂ ਵਾਲਾ ਸਹੁਰਾ ਹੈ ਉਹ ਇੱਜ਼ਤਾਂ ਵਾਲਾ ਸਹੁਰਾ ਹੈ ਸਖੀ ਇਮਰਾਨ ਜ਼ਹਰਾ ਦਾ ਹੱਥ ਉੱਚੇ ਹੋਵੇ ਨਾ ਹੈਦਰੀ ਜੀ ਭਲਾ ਹੋਵੇ ਬਾਈ ਭਲਾ ਹੋਵੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ ਹੋਵੇ ਬਾਈ ਨਹੀਂ ਤਾਂ ਬਸ ਇਸ ਬੀਬੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਬੰਦਾ ਫੜੇ ਤੇ ਆਜ਼ਾਦਾਰ ਖੁਸ਼ ਨਾ ਹੋਵੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਵੀਰਾ ਮੇਰਾ ਪਿਆਰ ਹੈ ਵੀ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨਮਾਜ਼ ਦੇ ਬਾਅਦ ਬੀਬੀ ਦੀ ਤਸਬੀਹ ਪੜਦਾ ਹੈ ਉਹ ਬੀਬੀ ਦੇ ਤਜ਼ਕਰੇ ਤੇ ਬੁਲੇਂਦਾ ਹੈ ਉਸਦਾ ਹੱਕ ਬਣਦਾ ਹੈ ਲਾਲੇ ਹੋਰ ਐਡੀ ਵੱਡੀ ਗੱਲ ਕੀਤੀ ਏ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇਸੇ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਰਾਜ ਚ ਦੱਸਾਂ ਭਲਾ ਏ ਰਾਜੇ ਹੋੜੇ ਉਬਦਾ ਰਖੀਵੇ ਜਗ ਨੂੰ ਸਮਝਾਵੇ ਭਲਾ ਏ ਰਾਜੇ ਹੋੜੇ ਉਬਦਾ ਰਖੀਵੇ ਜਗ ਨੂੰ ਸਮਝਾਵੇ ਵੰਡਾ ਕੇ ਰਜ਼ਕੀ ਅੱਲਾ ਦਾ ਜਦੋਂ ਘਰ ਵਿੱਚ ਅਲੀ ਆਵੇ ਵੰਡਾ ਜਦੋਂ ਘਰ ਵਿੱਚ ਅਲੀ ਆਵੇ
لنگر جتھوں کھا علی لنگر او دستر خان زہرا دا برادری نو رشتہ دار نو دوستاں نو بھراواں نو اے نہیں آدا جو میں وزیر اعظم دا نوکر لفظ تبدیل چکرے سی اکسی میں او دا ملازم ہوں بولن واسطے میں خدائیاں چوں بندے ساڈا ہوں بولو تو صحیح میرے نال تھوڑا جیا کرما لیو آئے جو بیٹھے ہو تو نعرے واسطے یا بولن واسطے میں پرائے پاسو بندے ساڈا ہوں بولو تو صحیح تھوڑا جیا کرما لیو گل جائز ہے نا بھئی میں اوہدا ملازم تسا کدی غور کیتا اس گل تے نوکر لفظ ہی ایسا ہے بندے کدی حد تک سمجھے دین بےزتی سمجھے دین میاں بندے کیا آخسن فلانا فلانے دا نوکر ایویں نا بولو تو صحیح یار چاچا میں ادھر ویکھو ایویں آخسن بھئی فلانا فلانے دا میاں بندے کیا آخسن میں فلانے دا نوکر ہیں اسی وجہ تو لفظ تبدیل میں ملازم میں ممبر تے کھڑا پتہ کون بولے سی کون نہ بولے سی کہیں دی تک پوسی کہیں دی نہ پوسی میں نے اسے ذکر دی قسم نے اللہ کوئی ایڈی عزت دیتی ہے محمد دے بھرا علی نو جے دا نوکر سداون واسطے بندے فخر کرے سارے سارے بولو حیدری کوئی ایڈی عزت اللہ دیتی ہے محمد دے بھرا علی اللہ کہ بندے پھنڈ دین بندے فخر کریں دین بھئی میں علی دا نوکر اگر تھوڑا جہا نفسیاتی طور تے میرے قریب ہوں میں آ تینو میں دساں علی نو اللہ عزت کتنی دتی ہے ایڈو بندہ کروڑ دفعہ آکی رکھے نا باوا جی میں علی دا نوکر میں نوکر میں نوکر میں نوکر واتی ویکھنا پوندا ہے انشاءاللہ او آکھے چا اے میرا نوکر مور نہیں لگدی ہائے سارے بولو اے میرے جدا اس آکھنا ہے نا جو اے میرا نوکر بات نوکری دی مور لگ یعنی بندے فخر کریں دن علی دے نوکر سلامن واسطے اجازت لین دے ہو بھائی نئی دی موجود ہے تو میرا دل آدھا ہے بھائی لالے دی موجودگی ہے ایک چھوٹا جیا فخر ہے میں کراں چا اوئے کیوں نہ ناز مناوا علی دا نوکر ہے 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 مینو سال ہو گیا میں ایتھے نہیں آیا انہیں سیر بیٹھے ہلائی دے کیوں ناز مناوا علی دا نوکر میں انتا انہیں ملوم ہوندہ پیا بے وہ پچھلے سال اللہ سیر پیا ہل دے ناز مناوا علی دا نوکر کیوں ناز مناوا علی دا نوکر قبر حشر پر جکھ یا سرات دی بولو ہوئے کیوں کر میں گھبراواں علی دا نوکر کیوں کر میں گھبراواں علی دا نوکر پوری طاقت نال سارے بولو حیدری گھبراواں علی دا نوکر اللہ
بھائی نہید موجود ہے اودے سوزی موجود ہیں میرے میں آپ بھاویں تساں لالا سا نام لےوے نوکر بنن واسطے بھائی ابوذر بننا پوندے کمبر بننا بولو تو صحیح یار بولو تو صحیح بھائی او تھوڑا جا لوکارا لاؤ چا کچھ نہیں ہوندا سارے بولو حیدری بسم اللہ لالا پیاد ہے نوکر تا کٹی ہوئی زبان نالی علی علی کرے دے نوکر بنن واسطے ہاں ہاں اللہ زندگی دراز کرے اسا نام لے میں آئے میرا دل پیاد ہے آؤ تو انو علی دے جنون نوکران دی گال سناوا جڑے سرکار دے جنون نوکر اشارہ سمجھیا ہے چونکہ حالات بڑے عجیب ہیں تے امید ہے میرا بھرائی میرا دفاع کرے سی ایڈو دے بندے رکھے آئی جلسہ ایڈو دیا تے انہا سدے اپنی فقہ دے بندے تے وچ ایک سدے انہیں علی دا نوکر سٹیج سیکٹری نیتیوں نے لسٹ لسٹ نیتیوں نے جی میں لالا لئی بیٹھے فلانا پڑھا میں فلانا فلانا میں در ویک سو تک گالتا پتا مخلوق پڑھن ادھا دے بیر تے ادھا اندر علی دے نوکر نوکھے نے آمیاں پڑھ علی دا نوکر چاچا ممبر تے آیا ایڈو مولوی آکھے اللہ اکبر نہ آکھ سکے مولوی اللہ اکبر نہ آکھ سکے لالا تل میں بہ کے آکھے او آکھ مولوی اٹھائیں اڑ گیا ہن جڑے ہسن لگ گئے ہو تانوں دساں چا اکبر کیوں نہ آکھ سکے جو اکبر آکھن تو پہلے علی دے نوکر کر لیا ایک اشارہ سارے سارے بولو حیدری علی دے نوکر کر لیا ایک اشارہ با اشارہ کرن دی دیر آئی مولوی دا اتلا سا اتا تلواں تلے ہن تلویں آکھن او دے اذان او آکھ اللہ ہو اکبر ذکر دی قسم جلے علی دے نوکر ڈٹھے نشارے ہن علی دے نوکر مولوی دے پاس اشارہ کر کے دے بھانگ دے ملا کیوں تے دازا جک گیا ہے اس میں علی دا اثر سورج رک گیا ہے ہن تے بولو یار ہاں تجھے اول بولو حیدری سبحان اللہ سبحان اللہ زندگی دراز ہوئے حسین دی ماں چاچا اجر دے وے اس لے علی دا نوکر جلے تلویں آن اشارے کیتے نا بات علی دا نوکر ایک اشارہ کر کے مولوی دے پاس وے کیا دے بھانگ دے ملا کیوں تے دازا جک گیا ہے اس میں علی دا اثر سورج رک گیا ہے کھڑ کے سن کے سورج کو جتنی دیر کھڑا وا علی دا نوکر جتنی دیر کھڑا وا علی دا نوکر جتنی دیر کھڑا وا علی دا نوکر راضی بیٹھے ہو اچھا اعلان ہی کرے نا اعلان تو پہلے گل کرے نا سبزی والا ویچن گیا سبزی تے سارا دے ہو پھیری لائی اس تے لے کہنا
تو تو ان پتا ہے بھئی گرمی دا موسم ہوئے تو سبزی کملا آوئی دی وہ شام لے جے لے گھارا رکھے اسے نا قدو تے بتاؤں وہ تن کملا آئے ہوئے این پانی چھڑکی اسے چھڑکی آدھا وکیتنے جاگ دیتا رہو سارے بولو حیدری سوال اکھی تا پاٹ بہو ہے لالا چلو میں نو بیکھ لاؤ میرے بیران عید نو بیکھ لاؤ تھوڑا جا تا بیکھو تو صحیح وہ سنوڑ تو آنی مرضی دا نا اکھی تا پاٹ بہو بھلا ہوئے تو آدھا میرا دل آدھا ہے علی عید ایک بے نوکر دی موسن رضا گال سنا ماں بے نوکر اٹھویں دا لگو جہاں دا میں ہن سلام کر کے آیا نا اٹھویں بادشاہ دا اٹھویں دا لگو یا دربار مخلوق دا بڑا رش گیٹ تے علی دا نوکر ہٹھاڑ دے بندے آ نکلے انہاں گیٹ تے جڑا نوکر کھڑائی انہوں آکیا انہاں آکے بھئی اساں اٹھویں نو ملنا ہے اسا کے پہلے میں نو ملو انہاں آکے تینوں اساں ملنا نہیں اسا ملنا ہے اٹھویں بادشاہ اوزا کہ جڑا مینوں مل سی تا اگا مل سی کام اوزا کہ کام ہی اٹھویں بادشاہ دے واسطے تیرے واسطے ہی نہیں اوزا کہ دسو تا صحیح انہاں آخیا اسا دسنا نہیں اوزا کہ وت لگ نہیں سکتے بڈھڑا ودائی ایک نال ہی نہ دے تن پتہ ہے بڈھڑے بڑے تجربے کار ہوندے ہیں او پچھلے نوں ویکھ کے آدے وڈیاں سرداراں دا نوکر ہے دریا چکیتا سارے شہر در منہ سارے جگے ڈھیند ہے تے اٹھویں نو آکھ اے ایو دریا اے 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 موڑ جائے سیر حلائے ہو دی کیا بات سارے جھگے باچ بجے اینج موڑ دے پتہ کون بلے سی تو کون نہ بلے سی جائے لے بڑھڑے آنکھیں اے دریاں اینج موڑ دے جی میں نوکر کھڑا ہی نہیں ہاتھ دا اشارہ کر کے بڑی بے نیازی دے نال اینج بڑھڑے نو انگل دا اشارہ کر کے دے بس ایو کم ہے سارے بولو حیدری سبحان بس کیو کم بڑا بڑا پریشان حقہ بکا حیران ہو سکے اوے تجھ پہ آنا بھی ایو کم دریا موڑنے کوئی سوکھے دریا یہ کوئی معمولی کم ہے دریا موڑنے کوئی سوکھے جلال آیا علی دے نوکر دے چہرے تے بڈڑے دے پاسے ویکھ کے حد اشارہ کر کے آدھا کیا ہویا جو شہر دے دریا دا اے پانی حق محل حسین دی باد ہے ہن تا بولو یار ہاتھ اونچے کرو حیدری اللہ تعالیٰ بھلا کرے زندگی تواری دراز ہو اس لیے علی دا نوکر اڈڑے دے پاسے ویکھ کے جلال چا کے دے کیا ہویا جو شہر دڑک دریا دا پانی حق میں حسین دی مادہ ہے میں مارو وہ جو انگل دے کئی اشارے دے پانی دا رخ بدلا علی دا نوکر ہاں پانی درخ بدلا وے لے جانا کر راضی بیٹھے ہو اللہ میرے ہاں جی انشاءاللہ جی زندگی رہی تو ایک تو ضرور پڑھ سکتے ٹھیک ہے جی اللہ تو سلامت رکھے اللہ تو عزت اضافہ تمام ذاکران دی ڈیوٹی میں فقیر
اللہ قبول کرے. ٹھیک ہے جی, میری دعا ہی نے دو دکھ پڑھنا چا تے برار ممبر دے پڑھا چا. میرا دین میری دنیا میرا رہنما حسین, میرا دین میری دنیا میرا رہنما حسین, میرا دین میری دنیا میرا رہنما حسین, ماں دی جھولی تو لے کے چٹی گاڑی تائیں حسین نورنا ہے. میں بات دہراواں چاہے لب ماں دی جھولی تو لے کے میرا دین میری دنیا چٹی دہاڑی تائیں اکبر نورنا ہے. میرا دین میری دنیا میرا رانما حسین, میں بسم اللہ کرا چلو بات دہراواں چاہے ماں دی جھولی تو لے کے چٹی داڑی تائیں علی دی دھی دی چادر نورنا ہے. میرا رہنما حسین زندگی ہو گئی بھائی نہیں دباس جنو اے ودے روندے نے نیا کھچا رتو کے او ودے روندے میرا رہنما حسین او اس پاسو بھینا بیٹھیاں نے اس پاسو پھرا بیٹھن پھرا کرو چا ہائے کرو چا جڑے ہائے بیٹھے ہو. میں صدقے میں صدقے میں صدقے اللہ تو بھلا کرے زندگی دراز ہوئے. میں صدقے ونیا ہونے میں آندا پیام ایک عزیز مینو آکھے یہ دکھ پڑے چا اجازت دے میں سیدادہ تواڈی اجازت نال دکھ پڑا چا. میں پہلے آکھے آئے ماں دی جھولی تو لے کے چٹی داڑی تائیں حسین دے سونے پوت نورنا ہے. میرا رہنما حسین ایک گل میں سمجھ نہیں آئی آج تائیں لالا بھائی عرفان میں سچیندہ رہے بھائی نا کوئی کہنو آکھے جو تو بڑا سونا ہے وہ بڑا خوش ہوند ہے کہیں دا پتر سونا ہوئے تے بندہ پیو نو آکھے تیرا پتر بڑا سونا ہے وہ بندہ خوش ہوں دے علم تے میرا ہاتھ ہے سوانی قسم کوئی نہیں کوئی ذاکر ممبر تے جاکھے سونا اکبر بندے رو دین. میرا دین میرے دنیا ہائے ہائے میں صدقے بنیا بھائی آج آکھے تو تلو وجہ دے ساوان جا بندے کیوں وہ دے رو دین حسین دے اکبر نو. چاچا کوڑا خان بندے پلاٹ لئی دین جگہ مخصوص کریں دین میں ایتھے کوٹھی پیسا ایتھے میں فیکٹری لئی سا میں نو ذکر دی قسم ہے دو محرم بڑی ساتھ لوگن بیٹھا دے میں نو زمین دیو میں اکبر دی قبر بنا ہونی ہے آدھائی میرے پت دی دہڑی لے پئی ہے میرا اکبر جوان. ہائے کرو جا یار آئے بیٹھے ہو ہائے کیا بات ہے بھائی بڑی روحانیت ہے مجلس وچ اللہ مان الحمدللہ. میں صدقے میں پیاد ہے میں شام علی بی بی دی زریتے بے کے اس کسے مومن میں نو تیرا یہ وین سنائے میں اتھے بڑا رننا تے میں بی بی نو پوسا دیتا ہے بندے کلیپ لئی ودے ہوں دن نا انہا میرے بھرا نو سنائے تے میں نو آکے بڑے خلوص نال پڑ چلو اجازت لیتی یہی تھا میرا وڈا بھرا ہے حسین دا سونا ذاکر اجازت لے میں تا سناوا چا انچا کھا ڈٹھا
शादी दा ओ विच सफर दे आउन दी माए ओ यूं चल को देख के देर ताई वो रह रो दे बे हाय करे हाय करे सदके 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 मैं सदके वन्या मैं सदके वन्या हाय अल्लाह भला करे भाई अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह भाई नहीं तो बस ही गल दा मैनू जवाब नहीं आए पुत्र दी शादी दी तारीख रखी वे कोई भी आ खुश होवे ना होवे माई खुश होती है प्यो ही खुश होते अजीब कैफियत इस बनने दी जिक्र दी कसम अल्लाह जाने भैन भरा नू कई मजबूरी आई ओ यूं चल को देख के देर ताई वो रह रो दे बे हाय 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 अल्लाह भला करे भाई हुसैन दी मां शलाजर देवी लाया कुरान मेरे सर ते रख शाजी भिराई मिट्टी ते भैणी मिट्टी ते बिराद गले च बाई पाके चंद इशारा करके आ दिया हुसैन ईदी नवी को मैं उजड़ वैसा और आंखें धी दुखिया है वो कितने गोट लुकैसा उमत कोलू मैनू काई तजवी हाय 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 अल्लाह भला करे भाई बड़ी रूहानियत अली मजले से अल्लाह तेरा पुरसा मंजूर करे मेरी दिली दुआ आईया हुसैन दिमाश अला अजर देवी भिराई मौजूद है तुस आजादारी मौजूद हो ए जिक्र कुरान तू घट नहीं मैं सिर ते चाके आखो तो मैं तुहाडे ते एक सवाल करा चा जवाना ते नहीं बुढ़िया ते जिन्हां दी चिट्टी दाढ़ी है मैनू तुसा दसो मोसर नजात थहीम खड़ा पड़दा डिठा चन अकबर दी शादी दा सवाल मेरा इयो है मैं जो शादी दा आखिया ए शादी दा ही हाय हाय बिस्मिल्लाह कर भाई नहीं दबास ए शादी दनाई इजाजत ने वे जस सुनावा चाहे चान के शदाई डिठा मौत ने चेरा ओ अकबर दा आया याद शबाब नबी दा ओ जड़िया रेत गरम ते सरमाया शबीर दी कोल तम करना ही तो मेरे देखे जेड़ा सारी जिंदगी नहीं लुटाना एक बारी मैं इधर वेखे हाय ओ मैं सदके वन्या ओ मैं सदके वन्या जेड़े हुसैन दे पुत्र नु रोवण आयो ना ए हालत भाई नहीं दबास मैं भूल नहीं गया मैं समझावना चाहना ए हालत हुसैन दी ए जानू ए अकबर दा सर लाया कुरान मेरे सर ते रख नबी ने दे बयान जेले प्यो पुत्र बैठा दई कर हाथ इक पासे ओ मैनू वेखण दे किथे लगे फल बरछी दे ओ यरमान इयो ए नहीं तरस कीता तेरे कातिल मसला मातम दा हक बन दे ना हाँ चाह के सीने ते मारिया करो सवाब होंदा हाय मैं सदके कर हाथ इक पासे ओ मैनू वेखण दे किथे लगे फल बरछी दा ओ यरमान इयो ए नहीं तरस कीता तेरे कातिल मस राजी रमे भिरा भला होवे भाई न पढ़ाए दुख भिरा जो इजाजत लीती है पढ़े चा मेरा दिल आदे मैं पढ़ा चा लाला इया वजह जो तू सही मौला दे जाके रोते मैं भी हुसैन दादा जी बदा नहीं दिल करेंदा जिथे बंदे न रोवे
جو بندہ حسین دے اکبر دے ڈوک پڑے جتے بندے نہ روے نہ ذاکر دے دل نہیں کرے تینو کیا پتا کیڈا وڈا نقصان ہے حسین دا اکبر بھائی نہیں تو بعد میں چھوٹا جی آمی اپنے بچپن دی گال کراں اینے باندام مجلس جیویں بچہ بیٹھا اینے چاچا میں اگو باندام ممبر تے آ کے ذاکر پڑھ دے تے کوئی ذاکر ممبر تے آ کے آ جا ہائے اکبر چاچا میں اکھی نال دیتھے ساری ساری رات مخلوق گلیاں چ روندی ائی بندے بہو رو دے آن حسین دے سونے بچڑے نو تیری جاتی قسم ہے پتہ نہیں کیو جے زمانہ آ گیا میں برچھی پڑی ہے کئی بیٹھے جڑے تر تر میرے منہ دے لے دے تو جو میرے منہ لے دے آ میں تینو دسا جے کٹیے اونوں پیارا کتنا ہائی ہائے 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 میں صدکے ونجا اجازت دے وے تے سناواں چا جو حسین نو اکبر پیارا کتنا آئی چاچا جنا میں دوجی دفعہ زواری تے گیا بھائی نہیں دباس دوجی دفعہ جنا میں زواری تے گیا فجر دا ٹائم آئی تے میں مولا حسین دی زری دے نال بیٹھا اٹھائی میں اک معجزہ دیتھے آکھے تے معجزہ سناواں چا ایو معجزہ ہے پیو پتراں دی الفت دا او میں ڈٹھا ہے عجب کرینا او معلوم تھیندا ہے اجا چمدا بیٹھا شا پتر دا زخمی ہائے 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 علمان بھائی علمان بھائی علمان بھائی الحمدللہ الحمدللہ او معلوم تھیندا ہے اجا چمدا بیٹھا شا پتر دا زخمی ہائے ہائے اگلی گل سناواں چا بسم اللہ کرا ہاتھ چھوڑ عجب دے او میں عرض کیتی میں کنس شاہ مدینہ او دوے پتر سمائلی کول اپنے کہن گئی ای دھیما سولہ جنوری با مقام چودہ ڈی بروز اتوار بانی مجلس مار